سلام كبرات تخاتلتي داسني اكسترا نلومي عيسرا مقابيت كلتشحن عيسران سلستنا بستدالو الزيناتات ارتراوي سنيت هابتاب نقست ويزاريت افريقيا امريكا كلتشحن عيسران سلستن كوينا ممراصا صتو حسنت قيح بحر المحيال اهغراو عوده زته مكيادو اب ارترا كتما عسب مچات زتحاس سقمت موسادو مسو مسرات غزياو محدار تግራይ بزت اساسر ጌታቸው ረዳን ዶክተር ደብረጽዮን ዘይምድጋፉን ጀነራል ጻድቃን በዛዕባ ዝተፈጸመ ገበናትን ተሓታትነትን ዝምልከት ዝሃበሩ ሪኢቶና መልኪቱ በዋሽንግተን ፖስት ተዘርጊሕ ዘሎ ሓበሬታን ፕሬዝደንት ኢራን ናብ ስዑድ ዓረብ ክበጽሕ ዕድመ ተገይሩሉ ምህላው ምግላጹን ዘተቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም معرب فرنسا بتركب كتما بواتيش نفس صور بعلت بيتو كب حمشاي دربي أصديفو زقتلا إيرتراوي أب تحت قيد خمسة أتوا بوليس أفليتو إتيابي تيبياز تولد إيرتراو مخانس تتقصص دتنيا نحموش تأوارح نفس صور نزنبرت إيرتراوي بعلت بيتو دحر حيال تقطق ببالكون دفيو كمزة دفا كمزة تأمنيت أبصاب بوليس زملكت بعلت بيتو مسكالوت تزور على زبل ترطار زفت أرلو حيال كني نابقو يكون تقطقن سلزمرحو سمعيتو كوكواصاصر بزي مخالو بشدش تمقابيت كابزن برولو هنص دفيو كمزة زدفا نزهبو قلب متقاس اخبار حق كتما بواتيش ارديو نسا كاب حمشاي درب صديفا نامريد دحر معلبا بونبو هيوتا كم سانه تابت بوتا زترخبو ناي هصص رديت حكايم حبيرم كاب تعلتي تاتحيزو اب تحت قيد زركب شمو زي تتقاسه ايرتراو سدتنيا اف فرنسا بقتلت ادن ام حصن زنبر عشال انتخسيسو غداي ببيت فردي يرلا صديتاو وحسنت قيح بحر المحيال زعلمه اهغراو عوده زته اب سعود عرب تقايدو اتبعلت 15 مقابيت اب كتما رياض زتقايده زته وكلت قيح بحر زواسنن هاجرات حبرت اوروبا امريكان بريطانيان كومدما اهغراوያን كيلاتات تعاود تساتيفهم وكيل معكن حبريتا قالف دكتور عبد العزيز ساغر ام مخفتت زته اب زهبو قال صديتاو وحسنت قيح بحري نزواسنن هاجرات طراي زيكونه اهغراو اقداسنه سلازلو وحسنته ام ملكت حتو كات يبلون يلو هاجرات اوروبا امريكان صديتاو وحسنت قيح بحرن محيال متحبر زغبرالو مدب محنصاصن ناي مجمريا مخانو تساتفتي اتعاود زته تسماميوم قيح بحري بعالم درجه 10 مخلت ميتاويت كابتي كاب ناب زغواعز نبرت زمحلالفلو مسمر كوينو نهاجرات اوروبا دما 10 ميتاويت كابتي ناب انزمص نبرت زمحلالفلو ناي نقد مسمر يو اب ارترا بعسب بوليس تتحزه لعلشحن 300 طمارጫት زملكتم اكلات ابسترخبلو ب15 مقابيت كم استقاصله كاب ارترا زوص زينا حبيرو ابت وصي زول زينا بوليس دوباو قيح بحر ليتنا كونرير هايل ميكائيل تسفا غبر اب طعناون قطباون سعبينا ጫት مبره دحر مهاب نغبن زدفافي بمبال نمقوصارو هزوم بوليس زغبرو متحبار كعزز ازخخيرو ጫት كاب ادن زستعصوتات سلازخونه اب ارترا كل مخانه زحبره اتبع المزي اب كل تشحن 20 كلتن مጫዝ تحازو قدات عزفنايتي اب كل تشحن 21 مጫዝ تحازو قدات منبارو تغاليصو بمسرت تزوص حبريتا اب كل تشحن 21 اب تخبابي ام مدبرات بوليس تمزغبه مጫዝ تحاز قدات 28 منبارو اب كل تشحن 22 غنا ناب 49 كم زبله تغاليصو بزي مخنيات دحرز تغبر مكتال لعلشحن 300 طمارጫት كتحازن كله ب 15 مقابيت دما كم زقاصلي تغيرو اما بر افريقيا طراي 15 مليون ጫት طراي زحرسو حرستوت كم زلو زغلص كوينو اتمس عسب قربا دوب زلوا ኢትዮጵያ ድማ ሓንቲ ካብተን ቀንደ አፍሬት ጫት ምዃና ይዝግለጽ ኣብ ሶማል ኢትዮጵያ ጅቡትን ኬንያን ልሙድ ዝኾነ ጫት ካብቲ ዞባ ወጻኢ ክሳብና ብሪጣንያ ንሰደድ ዝቀረብ እኳ እንተነበረ ብሪጣንያ ግና ቅድሚ ገለ ዓመታት እቲ ተኽሊ ናብ ሃገራ ከኣቱ ኣጊዳያ ጫት ብጀካቲ ይዕንዛዝ ባህሪኡ ኣብ ልዕሊ ኣስናን ሓደጋ ብምብጻሕ ንናይ ኣፍ መንሽሮ ከቃልዕ ከም ዝኽእል ዝተፈላለዩ መጽናዕታት ይሕብሩ إرتراويت سينيت هابتاب نقست ويزاريت أفريقيا حبرات منقستات أمريكا 2023 بمخان زود دفيا أبتي بقدام مشت أب هوتيل كراون بلازا كتما جرين بيلت واشنطن استخيده وقعوت صنبل بانديرا إرترا زحازو دقفتا بحقوسن بعوتها قلص ترايم أب قولعو بفلايكا أوتيزمن داون سيندرومن زلوم سوات أم حقاز كتسرح كم تدل زقالت السينيت أب شحن شعة 209 شعة أب إرترا تولدا زعابيتن أب كفلة جزءات فيرجينيا أمريكا أتنبرنيا سينيت 10 تشحن تميتن تيس عند دمص بمركب قدامي تختكون كلا تولدت كونغو اميني بوناني 5255 كاميروناويت ازينهيوي كاتيانا اكل تشحن 404 دمص رخيبا كالأيتن ساسيتن كوينن علوا ابتو درس تساتفت ايتيبياويت الداويت سامسوم 304 نطبي رخيبا علامات وددر من اسياد دقانستيو ام محبرسبن ناي مريحنا ترى نخهلون محيالن علم دخو سباون زياده تبصحين مغبر مخان مرو حبريتا وددر يرد وددر ويزاريت افريقيا امريكا
ኣሜሪካ ዓመታዊ ዝካየድ ኮይኑ ኣፍሪቃዊ መበቆል ዘለዎን ደቂ ኣንስትዮ ካብ መላ ኣሜሪካ ዝሳተፉ እዩ። ስኒት ንውድድር ወይዘሪት ኣፍሪቃ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ነቲ ዓብይ ራእይ ዝኾኑ ሓገዛትን መሻርክትን ምርካብን ምስ ዝተፈላለዩ ዓበይቲ ዕድላትን ሰባትን ንምርኻብ ባይታ ክፈጥረለይ ሰፊሕ ዕድል ስለ ዘለዎ ከም ናብቲ ሸቶይ መብፅሒ ድልድል የዝርዩ ኢላ ንሳ ቀዲማ ጌራታ ብዝነበረት ቃለ መጠይቕ ዳውን ሲንድሮም ዘለዋ ጓል 16 ዓመት ምንኣስ ሓፍታ ምስቲ ኩነታት ዝሳነ ብቑዕ ትምህርቲ ዘይምርካባ ኣብቲ ዓውዲ ኣድሂባ ክትሰርሕ ከም ዝደረኸ ገሊፃ ስለዚ ከዓ በቲ እግዚኣብሔር ዝሃበኒ ናይ መምህርና ፍቕሪ መጽናዕትን ትምህርትን ወሲኸ ንኩነታትን ዓቕምን ናይዞም ሓገዝ ዘድልዮም ቆልዑ ኣብ ግምት ብምእታው ነቲ ንዕኦም ዝበቅዕ ስርዓት ኣመሃራ ወይ ካሪክለም ከመሓይሾን ክዕርዮን የዝሓስብ ዘለኹ እያ ኢላ ነዚ ኩን ምግባር ከዓ ዝተፈላለየ ንዕላማይ ከሳልጥ ይኽእል እዩ ኣብ ዝበለቶ ኣጋጣሚታት ንእትረኽቦ ዕድል ትምህርትታትን ስልጠናታትን ትወስድ ምህላዋ ወንገሊፃ ቅድሚ 4 ዓመታት ናይ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዘምርሕት ስኒት ኣብ ዩኒቨርሲቲ ጆርጅ ሜሰን 4ይ ዓመት ተማሃሪት ኒውሮሳይንስ እያ ብተወሳኺ ኣብ ናይ ሞንተሰሪ ናይ ቅድመ ትምህርቲ ተምሃሮ ከም ተሓጋዚት መምህር ብምዃን ትሰርሓላ ቋንቋ ትግርኛ ጣልያንኛ እንግሊዝኛ ጽቡቕ ጌራ ትመልኽ ስኒት ቋንቋ ፈረንሳይን ኣምሓርኛን እውን ማዕረዞም 3 ቋንቋታት ዳ ኣይኹን እምበር ብዝተወሰነ ደረጃ ከም እትዛረብ እያ ትገልጽ ማዕከላዊ ኮሚቴ ሕወሓት ንጌታቸው ረዳ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ክኸውን ከም ዝመረጸ ዝተገለጸ ኮይኑ ዋሽንግተን ፖስት ዝተባሃለት ኣሜሪካዊት ማዕከን ቅድሚ ጌታቸው ረዳ ፕሬዝዳንት ኮይኑ ምሕጻዩ ዝነበረ ኩነታት ኣመልኪታ ዘርጊሓቶ ኣብ ዘላ ጽሑፍ ጌታቸው ረዳ ንሱ ዝርከቦም ላዕለዎት መራሕቲ ሕወሓት ካብ ስልጣን ክእለዩ ጻውዒት ኣቕሪቡ ምንባሩ ገሊጻ ንሳ ኣብ ጽሑፋ ጌታቸው ረዳ ህዝብና ከም ዘሸልና ርኡዩ ካብ ስልጣን ክንወርድ ድማ እዋን እዩ ሓላፍነት ክንወስድ ኣለና ከም ዝበለ ገሊጻ ብጀካዚ እዛ ማዕከን ጊዜያዊ መንግስቲ ትግራይ ካል ኣብ ዝግበር ዝነበረ መስራሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዝዳንት ጊዜያዊ መንግስቲ ክኸውን ብጀካ ጌታቸው ረዳ ኩሎም ላዕለዎት ኣባላት ፈጻሚት ኮሚቴ ሕወሓት ይድግፍዎ ከም ዝነበሩ ክትገልጽ እንከላ ካብታ 5 ኣባላት ፈጻሚት ኮሚቴ ጌታቸው ጥራይን ደብረጽዮን ከም ዘይደገፉ ገሊጻ ማዕከን ዜና ቢቢሲ ድማ ምንጭታተይ ሓቢሮሞ ከም ዝበለቶ ማዕከላዊ ኮሚቴ ሕወሓት ቅድሚ ጌታቸው ረዳ ምምራጹን ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ረቂሕ ምንባሩን ብቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝምራሕ ፌደራል መንግስቲ ግና ተቐባልነት ከም ዘይረኸበ ሓቢራ እታ ጌታቸው ረዳ ካብ ፈጻሚ ስራሕ ሕወሓት እቲ እንኮ እንደብረጽዮን ዘይደገፈ ኣባል እዩ ነይሩ ዝበለት ኣሜሪካዊት ማዕከን ዜና ዋሽንግተን ፖስት ብወገና ብጉዳይቲ ኣብ እዋን ኩናት ትግራይ ዝተፈጸመ ገህሰት ሰብኣዊ መሰላት ክህሉ ዝግብኦ ተሓታትነት ብዝምልከት ምስቲ ምክትል ፕሬዝዳንት ጊዜያዊ መንግስቲ ትግራይ ክኸውን ብማሕበር ምሁራን ትግራይ ዝተመረጸ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ዝርብ ዘካየደት ኮይና ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ብወገኑ መንግስቲ ኢትዮጵያ ዝፈጸሞ ገበናት ዓብዩ ፍትሒ ክህሉ ከዓ ልዑል ተገዳስነት እዩ ዘለና ይኹን እምበር ነዚ ቀዳማይ ኣጀንዳና እንድሕር ጌርናዮ ነቲ ውዕል ሰላም ዓንቃፍ ክኸውን ይኽእል እዩ ከምኡውን ኣብዚ እዋን ህይወት ካብ ምድሓን ክዓክተና ይኽእል እዩ ዜጋታት ገና መግቢ መድሃኒት ከምኡ ድማ ባጀት የድልዮም ኣሎ ብምባል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ብዛዕባ ዝተፈጸሙ ገበናትን ተሓታትነትን ከም ቀዳማይ ኣጀንዳ ጌርካ ምዝራብ ነቲ ውዕል ሰላም ዓንቃፍ ክኸውን ከም ዝኽእል እዩ ተዛሪቡ ዋሽንግተን ፖስት ኣብ ጸብጻባ ብተወሳኺ ኣብ ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብፍላይ ድማ ኣብ ክፍሊ ጉዳያት ኣፍሪቃ ንኢትዮጵያ ዝቐረብ ሓገዛት ዳግማይ ክፉት ብምግባር ዘላቒ ሰላም ንምርካብ ዘሎ ምዕባለ ኣፍልጦ ብምሃብ ምስ ኢትዮጵያ ዝምድና ዳግም ንምሕያል በቶም ኣብኡ ዘለዉ ሰበስልጣን ዓብይ ጸቕጢ ይግበር ከም ዘሎ ክትገልጽ እንከላ ኣስታት 17000 ዝበጽሑ ኣባላት ሰራዊት ፌደራል ዝነበሩ ኣብ ኩናት ትግራይ ዘይተሳተፉ ተወለድቲ ትግራይ ዝኾኑ ወተሃደራት ድማ ክሳብ ሕጂ ኣብ ዝተፈላለየ ቤት ማእሰርታት ከም ዘለዉ ገሊጻ سعود عربن إيران داغماي دبلوماسياو زمدناتاتن كجمرا كاب السمامعة دحر حاد السومن سعود عربنا بريزيدنت إيران ناي عودة عدما كم زغربت تغاليصو إيران بريزيدنت إبراهيم رئيسي ناب سعود عرب مبصح كجبر بنقص سلمان استتصحف الدبدابة كم استوهبا كون تغالصت كاب سعود عرب جنا زوت مجلس يلن حدا كاب العلو سب سلطان إيران زخونه أحمد جمشيدي أب تويتر بزرقو حبريتا بريزيدنت إبراهيم رئيسي نبريات كبصح كم استعدمن إيران زمدنا كلتين هاجرات نمعباي دليت سلازلوا نتعدم كم استقبلوا تنغاليصو بخال وغن منستر غدايات وصاي إيران حسين أمير نغازيطኛታት ኣብዛሃው መግለጺ ኢራንን ስዑድ ዓረብን በደረጃ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ዘርብ ክጅምራ ተሰማሚዕን ኣለዋ ነዝን ምግባር ከዓ ሰለስተ ቦታታት ተመሪጸን ኣለዋ ኢሉ እንተኾነ እቲ ሚኒስተር ነቲ ኣኺባ ዝተመርጸ ቦታታትን ማዓስ ክካየድ ከም ዝኽእልን ኣይጋለጸን እዘን ክልተ ሃገራት ድሕርቲ ብመንጎኛ ቻይና ዝገበርኦ ስምዕ ድሕሪ ክልተ ኣዋርሕ ኤምባሲታትን ክኸፍታ ምዃነንን ከምኡ ድማ ንግዳዊ ጸጥታውን ርክብ ክጅምራ ምዃነን ኣፍሊጠን እየን نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم